Bonjour les amis, j'espère que vous allez bien, vous n'avez pas de four. Maman et moi, on a la solution. Préparez vos génoises et vos gâteaux d'anniversaire en un clic. Une recette économique, facile à réaliser avec de simples ingrédients. Et tout ça, la génoise est cuite à la poêle et pas au four. Suivez bien cette vidéo, abonnez-vous sur la chaîne, mettez-nous des j'aime et sans oublier de cliquer sur la cloche. Au revoir, à bientôt. السلام عليكم اعزائي، اهلا وسهلا ومرحبا بكم في قناتي لي ديليس دو مدام بوستان. اليوم الوصفه اللي رايحه نقدمها لكم وصفه كتير سهله وكتير بسيطه. تابعوا معي الفيديو ان شاء الله رايحه تنال اعجابكم. اعزائي وجبت لكم وصفه تاع كيكه الطيب في المقله ماشي في الفرن، بمكونات كتير اقتصاديه كما راكم تشوفوا. كاع هاد المكونات موجودين في البيت. من بعد واحد ما حبش يديرها شوكولا، انا اليوم رايحه نديرها شوكولا بالكاكاو. اللي ما يحبش يديرها بالكاكاو ينحي الكاكاو ويزيد هذوك زوج مغارف يزيدهم في الفرينه. هنا المكونات ديالي عندي. alors maman on a des œufs, 4 œufs, 4 œufs. نص كاس. On a un verre de sucre, un demi-verre ma fille, un demi-verre de sucre, un demi-verre de lait, نص كاس un حليب، demi-verre de lait, نص كاس زيت، un demi-verre d'huile، d'huile, 2 cuillères à soupe ولا زوج مغارف كبار كاكاو. 2 cuillères تختاروا à soupe, هذاك البني خير، ما تختاروش الكحل باسكو هذاك يجي مر بزاف. 2 cuillères à soupe de cacao, ان باكي د لوفر شيميك خميره un paquet الحلويات، de levure, اون بانسه سال، قرصه ملح، وعندنا un peu هنا de sel. زوج كيسان فرينه. هاد الوصفه واش مليح فيها هو انه نقدروا نحضروها بوكو بلوس في هاد الوقت تاع الصيف. نروحوا كاع كامبينغ. اسمع ما فيش بريباري لا ريسيت صافي ما نسحقوش الفور، ونقدروا نستغنيو عن الخلاط الكهربائي. راح نستعمل الفوي. باسيونت ما في. هنا نكسر البيض. ننصحكم كم لا بيريود تاع الصيف ما نعرفوش اسكو البيض جديد ولا ماشي جديد، كسروهم بالوحده في اناء صغير هكذا، ولا لقيتو وحده فاسده ترميوها ديريكتومون بلا ما تفسدوا هادوك اللي كسرتوهم داخل الصلادي تاعكم. فوالا البيض الي بون جوسك لا. هذاك تما في جات سالا بوبال. هنا نخلط البيض تاعي مع القرصه تاع الملح. نزيد عليه السكر، هنا نضربو هكذا نزيد عليه. Allez tiens, verse-moi l'huile petit à petit, pas entièrement, voilà. Encore un peu. Encore un peu. Voilà. هكذا يتخلط مليح ما يطفوش من الفوق. Allez, tu verses le tout. Voilà, merci ma fille. On va mettre le verre olivier avec ça aussi. هنا راني خلطت السكر البيض، من بعد زدت عليهم الزيت. هنا نزيد الفارينه غربلتها من قبل.
نخلط لا بروميير بارتي. هنا لا بارتي الاولى نخلطها jusqu'à intégration totale. Bon, là. Tu peux me verser la farine? Non, merci. Alors هنا نزيد الكميه اللي بقات تاع الفرينه. هنا الخميره تاعي كم جينيرالمون يجو فيها لي غرومو. بريفير مع دي فوا لوميديتي. هنا نغربل لا لوفور تاعي مع الكاكاو. La levure chimique avec le cacao. نغربلهم. هنا سي بور ميفيتي تو سي غرومو. نبدا نخلط بشويه. لاباط تاعي رايحه تبدا تثقل. في هذا الوقت اللي رايحه نزيد الحليب بشويه. باس par là ma fille. Comme ça tu vas me verser le lait petit à petit par là. Viens là. هنا اللي نزيد الحليب en petite quantité pas encore. هنا نخلط كاع المكونات تاعي مليح. Ouais, ça sent bon le cacao, chocolat. Encore. C'est bon. Surtout quand c'est toi qui la prépare. C'est bon. Oui. Tu aimes bien quand maman prépare de bonnes choses? Oh, grave. Allez ma fille, encore. Voilà. Et après, on va verser le reste. On va verser la totalité du reste. Quand je verse le lait, ça commence Allez, à devenir... tu verses le tout. Merci. Maintenant, je mélange doucement pour Quand tu éviter mélanges avec le lait, les ça devient éclaboussures. de plus en plus bon. Cette recette, c'est la plus génialissime de toute notre année entière. Merci ma fille. فوالا كيما راكم تشوفوا راح تحصل على خليط يكون بيان ليس. Maman mélange tout ça. هاوليك كملت الخليط هكذا راكم تشوفوا. هايليك لاباراي ا بسكوي خرج بزاف هايل. فوالا جي في كوم ان بتي ديريكت سيتي ليدي تاع بنتي. هنا ناخذ 3 بول باش نقسم لاباط تاعي ا بارز ايغال. ça veut dire كل chaque bol je mets la même quantité dans les 3. هنا نقعدو toujours dans le contexte تاع رانا في كامبينغ ما عندناش ميزان on n'a pas les moyens qu'il faut. هنا بالغراف ou bien avec une louche نكيل dans les 3 bols ديالي ou bien في الطباسة. هنا لو كان عندي ميزان شاك بول يكون فيه 300 غرام بصح هنا جي 3 لوش باغ بول. الطياب تاع لا جنواز تاعي كيما راكم تشوفوا حطيت طاجين ولا vous pouvez poser une poêle à crêpes تكون كبيره على المقله اللي رايحه طيبوا فيها. هنا لو بوت تاع الطاجين باش لا شالور اللي تكون في المقله تكون يونيفورم لتحت ما تجيش برك في الوسط. ندهن المقله تاعي بشويه زيت اي نفرغ لان دي بول ديالي. نغطي المقله تاعي une fois que je l'ai bien étalé avec un couvercle. من داك كي تشوفوا لا بروم ou bien les vapeurs مسحوا الغطاء تاعكم باش الماء هذاك ما يطيحش فوق لا جينواز. خلوها طيب تفقدوها de temps en temps. de toute façon تشد maximum 2 minutes par biscuit. une fois تحسوا تمسوها هكذا في الطرافي وفي الوسط تشوفوها نشفت نقلبوها pour mieux cuire la surface باش ما تقعدلناش نيه ماشي طايبه. هنا نقلبها. هذه هي الاولى لا بروميير جينواز. هنا طبت لي شويه زياده باسكو الفرن تاعي كان شاعل مليح. il faut mettre le feu moyen. هاوليك لو ريزولتا après cuisson des 3 génoises.
j'ai refait la même opération. عاود نحيت الاولى فرغت الثانيه هكذاك حتى لي 3. شوفوا كيفاش طابت uniformément sur un feu moyen. هنا je vais préparer la crème de décoration. أنا هنا j'ai opté pour de la chantilly parce qu'elle راني في الدار. J'ai utilisé كاس تاع chantilly, 2 pots de panna cotta miel, bien تقدروا ديروا فلان كراميل كي هو الواحد والغو تاعو, et 2 pots de danette chocolat. هنا لا شونتيي تاعي نطلعها بهاد لي فلان مع كوندي شوكو pour avoir un aspect crémeux. tout comme تقدروا تطلعوها بكاس حليب ديريكتومون وتنكهوها باش حبيتو ديروا اغام فريز, كاكاو, تخلوها فاني كيما حبيتو. انا هنا جي اوبتي بور سا, خلطت بلا سباتول. دوك نطلع لا كريم تاعي بالباتر, نزيد عليها الكوندي شوكو بشويه حتى تطلع مليح. بصح كيما قلت لكم كي تكونوا في كومبينغ ما عندكمش باتور, افغي دير الباتور نقدروا ندوه في الصاك وتديه الباتور هذا مانيوال. تقدروا ديروا لا كونفيتور entre les génoises تاعكم, vous imbibez et vous mettez de la confiture entre chaque génoise. صدقوني النتيجه تكون كتير هايله. تقدروا ديروا لا ديكوراسيون بين لي جينواز بلا كريم باتيسير, le résultat est bon aussi. هنا je vais préparer le sirop pour imbiber باش نشمخ لي جينواز ديالي. درت كاس ماء مع سلس مغارف عسيله, بصح نتوما تقدروا ديروا كونفيتور مربى اي نكهه حبيتوها, ابريكو, فريز. انا هنا درت عسيله باش تخرج لي لا جينواز تاعي بلو سكري. نخلط مليح بالفوي اي جنبيب افيك لي بسكوي ديالي. فوالا نشمخها بيان, جنبيب تري بيان باسكو كاميم خشينه شويه على اللي نطيبوها في الفور, البسكوي اللي نطيبوه في الفور. باش تخرج لكم رقيقه على هذه تقدروا تقسموا لاباط تاعكم على 4 اوليو 3 ديروا 4. انا هنا جي يوتيليزي ان كورني جوتابل, اون بوش ادوي جوتابل. توجور اون ايدي, ولا ما عندكمش بوش ادوي جوتابل تقدروا تستعملوا شكاره حليب. هنا جو ريست توجور دان الكونتكست تاع راكم في بلاصه ما عندكمش لو ماتيريال دو باتيسري كيفو. شكاره حليب تقطع لها لومبو تاع لتحت او كوان وتقدروا تخدموا بها لا كريم تاعكم كيما راكم تشوفوا. جي با يوتيليزي دو دوي, ما استعملتش لا دوي, قاعد توجور دان لو كونتكست راني في بلاصه ما عنديش لي مويان دو كويزين كيما عندي في الدار. جو بوز مون دوزيام بسكوي ونشمخ بيان. هنا كي تقلبوها فيت اتونسيون, هنا انا تقطعت لي شويه في الوسط كي قلبتها, بصح من جهه وحده برك. اون فوا شمخت بيان اوسي نعاود ندير لا كريم. جو مي دي بول autour. هنا لاستيس هذه سي بور ميفيتي دو نو با ديكوري le pourtour de mon gâteau. يقعد هكذاك, c'est joli et ça m'évitera de faire beaucoup de décoration. Ça nous est tous arrivé, رحنا en camping ما كاش four et on a un anniversaire à fêter et la région on sait pas est-ce que leurs gâteaux dans les boutiques ils sont bons. هنا c'est une occasion نحضروه حنا في الدار, propre, vite fait, bien fait et très simple à réaliser. كما قلت لكم الباتور مانويل نقدروا ندوه في الصاك, هذا ما يشدش بلاصه. نطلعوا لا شونتيي تاعنا ونخدموه. هنا لاستيس اللي خدمتها جي في دي بول, ومن بعد كو جو في écraser à moitié. هنا جاي لا بتيت سباتول هذه, بصح نتوما هاد لا بتيت سباتول تقدروا تستعملوا مغرفه تاع قهوه, petite cuillère à café. Elle fait bien l'affaire pour faire ces petites formes là. Voilà, je poursuis هكذا. J'espace un peu de 2 cm sur les fentes, je refais d'autres boules. La même technique حتى نلحق au centre du gâteau. Voilà, طريقة كتير سهلة والجاتو يخرج بزاف شباب. هايليك encore
au milieu. بعد في الوسط je mets juste une simple petite boule et le tour est joué. صدقوني كتير هايلة هاد الكيكة. et je saupoudre من الفوق شوية كاكاو، تقدروا ديروا شوية نواه كوكو، كل واحد والذوق تاعو. انا جي غاردي لو كونتكست شوكولا. هاي لك الكيكه تاعي بعد ما خلصتها، اتمنى تكون قد نالت اعجابكم. المكونات نحطهم لكم في اخر الفيديو كما العاده. صدقوني النتيجه بزاف هايله. فوالا، ما تنساوش تشتركوا في القناه، حطوا لي جيم، ضغطوا على تفعيل الجرس لكي يصلكم كل جديد. نستنى منكم دي كومونتير دي بارطاج تكونوا سيتوها، صدقوني بزاف هايله. الى اللقاء، الى حلقه قادمه ان شاء الله، وشكرا.